واجہ دگہ یک سوالے ہستیں کہ براتے گوشی تقدیر، مقدر، قسمت، اشی تصور اسلام توکا چی؟ دومی گوشی کہ انسان تقدیر اور مقدر لکھوک اللہ سبحانہ تعالی اور انسان وتی تقدیر چون بدل کت کن اگر یکے بلوٹیت؟ یک ایش انت کہ تقدیر چہ اسلام ءِ ایمان ءِ ششمی رکناں چہ یک رکنے۔ جی ہاں۔ کہ مارا تقدیر سرا ایمان آرگی ہے۔ البتہ تقدیر سرا بحث کنگ وغیرہ کنگ اے شر نہ ہے، سمجھانا؟ پرچہ اے گہرائیں علمے۔ جی ہاں۔ ادا اگر تو زیادہ وتی عقلا وقت ایک لڑائینے گڑا تو سمجھانا شیطان ہنچیں خیالات کاری کہ تئی عقل آ نیاں تو کفر توکا روے داخل بے۔ مارا اے ایمان آرگی ہیں کہ اگر وشی ہے کہ ہم چہ اللہ طرفا کہ، اگر سختی ہے کہ ہم چہ اللہ طرفا کیتے۔ جی۔ البتہ لہتی اختیار من اللہ تعالی داتا۔ جی۔ سمجھے نا؟ کہ ما اگر روشن وجہ ما چہ بلڈنگ سرا دور کنا، اگر من تقدیر ہستے ما مراں، اگر تقدیر نیستے ما نہ مراں، ادا اللہ تعالی فرمانی من ترا عقل داتا کہ ادا ضرور تو مرے ہم بلکیں۔ جی۔ اور تو زہمی بے، ٹپی بے، اے عقلا وتی استعمال مکن، اے تقدیر نہ ہے۔ سمجھے نا؟ جی۔ چونکہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور یک دوزی دوزی کو، حضرت عمر حکم دا کہ دست بگڈے، آئی گو کہ منی سمجھا تقدیرا لکھتا من دوزی بکناں۔ منی قصور چی ہے؟ من تقدیرا لکھتا۔ حضرت عمر گو تئی تقدیرا لکھتا من تئی دستا بگڈاں۔ ہاں جی، ہاں۔ تئی تقدیرا لکھتا من تئی دستا بگڈاں، ہاں۔ سمجھا نا؟ بس منا تئی دست گڈگی ہے۔ تئی تقدیرا لکھتا تو دوزی کتا، جی تئی ہاں۔ تقدیرا لکھتا من تئی دستا بگڈاں، منی حکومتی دور ہے، منا حکم تئی دستا بگڈ، تئی تقدیرا لکھتا تئی دستا من گڈاں۔ ہمیں چمارا ایمان آرگی ہیں تقدیر سرا، جی سمجھا نا؟ البتہ لہتی تقدیر ہستن کہ آ گوں تئی دعایا اللہ تعالی آہانا بدل کن۔ جی ہاں۔ لہتی تقدیر ہستن کہ آ بدل نہ بنت۔ مثلاً موت ہیں، سمجھتے نا؟ کدی مرے، جی۔ آ ہما ٹیم کہ اللہ لکھتا ہما مطابق بی۔ جی۔ آ انگو آنگو نبی بہ صحت بہ بیماری نہیں، چنچو مردم سرا بلائیں حملہ بوتگاں، جنگاں توکا بچتگاں۔ جی۔ اور چنچو سمجھاں تو گندے اچانک آئی سرا حملہ بو مو۔ جی۔ سمجھا، چنچو مردم جہازان سرا کپتا نہ مرتا۔ جی۔ چنچو مردم معمولی سنگے لگت مو۔ جی۔ اے گوں حادثاتاں نہ ہیں، گوں بیماریاں نہ ہیں، گوں اے اٹلیں سمجھا ہما چی مطابق بی۔ جی۔ باقی ہنچیں تقدیر ہستا، مثلاً مصیبتے آیگی ہیں، تئی سرا تقدیرا لکھتا، بل تو دعا لوٹے، اللہ تئی ہما تقدیر ختم کو۔ اچھا۔ سمجھتے نا؟ یعنی دعا و محنت، دعا و کوشش۔ محنت، جی۔ دعا و محنت۔ جی۔ اور دیگہ حدیثے ہستیں کہ اللہ نے فرمایا کہ لوٹی کہ منی عمر توکا سمجھا نا زیاتی بی، سمجھا نا تو آ صلہ رحمی بکن۔ صلہ رحمی مطلب کہ تئی عمر توکا برکت مان بی۔ جی۔ یعنی کہ عمر تئی زیادہ بی، یعنی تئی ہما عمر کہ ہستیں آ بابرکت بی، فائدہ مند بی، آئی توکا تو باز ہمیں جوانیں خوشحال زندگی۔ خوشحالیں زندگی گوازینے گو۔ جی۔ واجہ یک براتے سوال کتگ، منی سرا راہ داتگ تے، ریاض الصالحین جستیں کتابے، اشی واجہ جست کہ من ایشی وانگا، اشی توکا باز قصہ بیان کنگا۔ تو اے کتاب وانگ بوانی یا کہ نہ؟ جی، ریاض الصالحین امام نووی یک شرحیں کتابے کہ آئی توکا گیشتر صحیح حدیث آورتگا۔ جی ہاں۔ سمجھے نا؟ عبادات، معاملات، تمام موضوعان سرا۔ او آدگہ ہرچی کہ ہما متعلقہ گوں تعلق داری ہما مطابق قصہ و سمجھے نا ہما روایتی درو آورتگ جمع کتگ گوں۔ جی۔ اصل صحیح روایت آئی توکا۔ صحیح روایت۔ سمجھے نا؟ اور تقریباً شی وانگ شر ہے، صحیح ریاض الصالحین ہے۔ جی۔ معتبریں کتابانے، اشی توکا علماء اعتبار کتا۔ جی۔